وای دیوونه. یک لیتر پیشک شما میل کنید که اکشن شده نباشد حتی میکنیم او باشه کوسا دا میریزیم بعد ای کوسا ما چی داریم اینجا شپیس هست هر در روزا باید بزنی 3 بار ای 4 بار میزنی. سلام و درود بینندگان عزیز، روزتون بخیر باشد. دوستان عزیز، این نوار سیوم ما است از نمی مکانی بقچو که پیشکش شما میگردیم و پیش از همه دوستان عزیز امروز چیکار میکنیم؟ داروی لیوازن ای برای کریم جگر برادر میریزیم، همراهش اوکل میکنیم نیتوکس. اوکل در کجا میکنیم؟ دارو را چخیل میریزیم. همش در رفت نوار تماشا کنید دوستان عزیز. نگفتن امانت که این کانال نوی ما است دوستان عزیز. همین هم کانال خیلی ما دهقان بچای. حتما کسی که نوار را تماشا میکنه پادپیسات کنید و یه دونه لایک بزنید. نوار را به یار رفیقاتون روان کنید که به نهایت نواری در کاری برای مردمی درونی گو مولده سر کار میگرفتگی. یک چیز نگفتن امونیم که درباره ایورمک نوار پیشینه گپ زدیم. ایورمک دوستان عزیز فقط به قدم میزنی. بعد گوای قصیری که برای قصابای مودا گوایی که برای نسل گرفتن ای مال خوبه هیچ مال ایورمک اوکل نکنین. ایورمک برای شپشه خیلی دل جگرش کرمورا بسیار شا میکشه چند نمودی کرمورا همون در متکه گو ضرر میرسونه. غناجینایی که برای مال کردن ای گوای گوسله‌داری که برای نسل گرفتن ای ایورمک اوکل نکنین. نیاتسیدول هسته، نیاتسیدول خاطی تنش میشین انشالله که همون شپشه گم میشوه. حتما نوارا به دیور رفیقان روان کنید دوستان عزیز. پادپیسات سر فراموش نکنید. با حضور تا آخر تماشا کنید که چی خیل میکنیم. ایور لیوازن دوستان عزیز 2.5 گرم در 10 کیلو وزن زنده گفتگی ای. اگر همین 100 کیلو وزن زندهش باشه значит که 25 گرم ایامی لیوازن میریزیم. 200 کیلوش 50 گرم میریزیم. باز یگان سوالا باشه برادرها در کامنتاریا نویسید. کسی که میخره اگر سیلی بخره انا خیلی کیون کافی شدگی که تو هول شدگی نیست. بعد گرامکی هم میفروشن. شما حتما برادرها کدوم که دارو میخرید کدوم نمود دارو میخرید در نزد یانمون بویتوری رفته وزن زنده کدوم نمود گاو بودنش حتما بگید. انا کوسا دا میریزیم. بعد ای کوسا ما چی داریم؟ اینجا شپیس هست. کسی که گاو مول داره نمیدونه نایخ شپیسای 60 گرم هستن برای داروریزی به نهایت خوبه. کارش آسان‌تره. باز اول دوستان عزیز داروی کلیجگر را میریزیم. بعد گشته سرازه اوکل نیتوکس میزنیم. انا شپیس 60 گرم برادر. به نهایت удобно будет دانش هم خوشروب داره. شروع ساز. افتی. ای برادرها 220 کیلو آمادگی های پلوس مینوس ده 210-20 همه کلی وزن زندهش میریزیم. 55 گرم داروی کریم لیواز زنم. شپریس قطعی چنان удобно که همین خطی کارش حل شد دیگر یگان کار زیادتی در کار نیست. انا ایش نمیگیریم. ایش چند بود؟ 190 چند بود؟ قریب 200 کیلو ایشان میریزیم. 50 گرم. حتما برادرها وزن زنده قطعی مقایسه کنید که خیلی قبصر از قفش کارش همین قطعی حل میشه برادرها. جوش ده ایش 45 گرم میرویده. بعد وقتی که همین داروی کریم جگر آزی ای همه خوبش کمی گشنه سحر قطعی یگان چیز دادنی نیستن. وای دیوونه. سحر قطعی میریزیم در شکم خالی برادرها. 1 ساعت نیم ساعت یگان چیز نمیتیم. بعد با خروکشون نمیتیم. وقتی بونی را دیدی چه خیلی شده
بذارم زون شفاق ده زون حتما درست چون بعدی دور را دادن برادرها گاو مال ای خوردن میمونه اشتیاش بند میشوه اکثریتش اشتیاش تماما بند میشوه که نمیخوره بعد شکمدردی وزمین میکنه بعضی مولورا همش نه بعضیش به درجه شکمدرد میشه که آبی صاف میپرونه مقصد که دور را دادن یکی اشتیاش محکم شد یا که شکمدرد وزمین کرد شکمرو میشوه او باد شد ҳанаи қачҳои байни ҳози дандардам мо бояд ки ҳами дорура накунем сабабе ки вақт кам монда агар дери бад мешава мақсад ҳамаша кардастем бояд личени кунем баъд и дорура кунем ана нитокис худаш бениҳоят чизи хуба барои хунукӣ баъд антибиотикай ҳами کم کم تاثیرش دندر دمودم مقصد که قوت میتده بچه دن یعنی یک دوساله راهوی کردن نمیتونیم تو ده اوپا نرفته کنی شمقب دن شروع کرد آخه زبان آنها قپیدی کو چند کش میره کویش پول نیش که چکا میکنه مقدار 10 گرم گش بریزیم که نگاه داده دارم همه ترسم یا ایکون بده یا؟ یا اینجا خیلی دوری چی ها؟ اشتیا و بگه شوکی کامی که گاوش مقصد خوندنش سست میشوه برادران نگاه کنیم گاوی که نو ایم دا میبندیش اگر دوزش زیاد بیا میگیرونه نشونه های گیراندگی چی میشوه اشتیا میگرده تسبش میکنه وقتی تسب کرد دمی بنیش قاق میشوه تسب کرد بنیش قاق شد اشتیاش گشت بسیار شد بسیارش شکمرو میشوه بعد همون گیراندگی هم شکمرو میکنه وقتی گیراند سرازا نستایکا чемерица هسтай برای اشتیو هم смазка میکنه هم смазка میکنه اشتیوش خوب میکنه قوتش میده نستایکا чемерица российскиш هسтай настойка чемерицара вақти мехарем меган ов қати кунем баъд брезем мо беов амуро тавсия метем ки ана чӣ хеле ки ҳамин доруро рехтесем ҳамурам шприц қати یا کشیدی 98 кило قریب 100 بود 98 نه настойка чемерицара бародаро 10 грамм бе об бе ягон чиз нахеш қисмат мегири мерези мақсад ки то 300 килора 10 кило 10 граммаш дастатишна та моли ки 300 кило боло боша ва душта 15 20 грамм брезен мешава Açı bu kanından yapacağım. Kal. Koxit mekaşi baban poli diga dan ula uykana betmi peşiş biyor bal. Nere var? Ay biniş kapsıraca. Ne kapı kola? Ana xdo xwad doston aziz bad yani tavbat ay kasal ki bir Ramadan
иншоалло баъд як ҳуй мехӯранд баъд фардишавӣ каташавӣ иншоалло худо хоҳад баъд сар мешавад. Ана ҷа қачаи зардаки афкор буд дар наворои пеш агар дида бошед 2-3 рӯз пеш нашидами ҳай ҳама мон будем госпиталда хова бурдем шутара. Слаби баъд уҷа личенич мекунем худо хоҳад баъд кисос шид баъд мебандем. Тамом. Ана доруи кирмҷигара ин тарафа полни ҳамаша рехтем. Аку як хуби дорад кори мо бародаро ки кори мо як хуби дора бародаро ки ҳамин рӯз 23 январ полни ҳамин тараф айдори кирмҷигар халос. Бо кадом вақт рехтанӣ мешавем мақсад числа қатӣ медонем. Дига иша рехтем, иша рехтем, иша нарехтем, хеле саргардон намешавад. Яъне аяла дорем пул мекунем худо хоҳад на пул кардем. Аяла дору поша мекунем, полни халос. Намира дору чи накардем, верме кардаги нестем. Бебанем. Не, ҳеҷ Ира ма овардем дору верме кардаги нест. Дига ҳамаш верме кардаги ай. Ана дору кирмҷигараш халос шид. Нитоксша мезанем. Баъд касе ки витамин укол мекунад, витамин мультивитамин плюс ҳастай ай ҳамада хубу шамурай мультивитамин плюс баъд комплекс дорау баъд тамоми намудаш ҳастай ҳамун плюсаш созтарай бародаро агар шумо укол карданӣ бошед мультивитамин плюса укол мекунед 10 рӯз гуфтагиай мақсад ҳар 10 рӯза бояд бизанед 3 бор ай 4 бор мезанед шарт нест 10 рӯз пас ҳамин рӯз душанбе ай душанбе ки укол кардӣ ҳафтаига боз рӯзи душанбе як ҳафта дастатишна нимшабаи укол кунем дигаришташ судаи нав мезанем ҳамиси брем чи фарма гурам